ساحرانی علامات ہستاں، نشانی ہستاں۔ یک نشانی ہمشیں کہ آ ترا جست کن نامے، مریض نامے اور مات نامہ۔ پت نامہ جست نہ کن، مات نامہ جست کن، مریض نامہ جست کن۔ یا کہ مردم چیزے لوٹیت، پوٹوے لوٹی، آئی پچ، آئی گدے لوٹی، چمپلے یا میدے لوٹی، آ ہمائی ذریعہ پدا سحر کن۔ چونکہ نبی صلی اللہ علیہ وسلم اش سحر کو، واجہ سحر میدان تہا، کٹے مید ہما کہ رندے درکایاں کٹ شوشاں، ہمیں کٹے میدان تہا، سررند تہا اور پدا چاتیا ہمودا سحرش کتگا نبی صلی اللہ علیہ وسلم۔ اور ہمیں پیما ساحر یک نشانی ہمشیں کہ ہنچیں الفاظ ذریعہ علاج کن کہ آ طلاسماں، نقش و نگاراں، حساباتاں، ہنچیں چیزانی ذریعہ کہ استیں آ علاج کن۔ اے سحر ءِ، اے علامت، ساحر ءِ علامت۔ ساحر، سحر شرک توکا، کفر توکا مردم دور داں۔ او مردم توکا دشمنی پیدا کن، ضرر، نقصان، مال، جان، اولاد توکا، ہموم و غموم تہا مردم مبتلا کن، مردمانی مالا ناحق وارتیں۔ ساحر چمو استا سحر کن گیشتر کہ یکے ہمشی مال لوٹی، دومی جاہ لوٹی۔ اے دوئیں وجہ چہ آ کہ استیں مردماں سحر کناں۔